اللہ فرمائے والذین آمنوا ایمان والو استجیبوا للہ خبرو منی دا اللہ وللرسول دا پیغمبر اذا دعاکم لما یحییکم کلچ تاسو را بلی کلچ تاسو تدعوت درکی لما یحییکم داغ خبری داغ کار چی اغا تاسو را جون درکی دنیا کی تاسو تب جون ملاوی حقیقی جون او پا آخرت کی بام تاسو تا حقیقی جون ملاوی وَعَلَمُوا أَنَّ اللَّهَ يَحُولُ بَيْنَ الْمَرْءِ وَقَلْبِهِ فائدے خود ذکر کلاج تاسو اللہ و رسول خبر اومانی ذکر بدی کی تاسو تا حیات و جن ملاوی گی ور نقصان ادارے کوئی نمانی وَعَلَمُوا پوشی أَنَّ اللَّهَ يَحُولُ بَيْنَ الْمَرْءِ وَقَلْبِهِ چھ اللہ گورے پردار تید انسان او داغر ظلم مابین کی وَأَنَّ وَإِلَيْهِ تُحْشَرُونَ دی اللہ توبہ تاسو جمع کی دلیش دی جملے مطلب داو دا اللہ و رسول خبر اومنی برای راس فورنی اومنی کونمنی اللہ بستاسو دا ظلم انس کی پردار تی یعنی ستاسو بیا کوشش تای چھ منگ دا عملو کو آئندہ کی توفیق بطن ملاوی گی زمارنو پدی خبر بانی منگ زان نرے پوئے کڑے نن دیر داسی اعمال دی اعمال صالحہ دا نبی صلی اللہ علیہ وسلم طریقی دی من کوشش کو چھ پاغی بانے عملو کو منگ تا توفیق نمیلاوے گی داغی وجہ اصل کدارا چھ منگا ابتدان دا اللہ و دا رسول پا خبر کی سستی کردے دا اگا منگ اہم ندا گرنلی اگا منگ پا ہر سبانی دا مخی کردے ندا پا ہر چابانی منگ دا برا کردے ندا داغی خبر دا یہ دا وجہ توفیق منگ تا نمیلاوے گی نندی معاشر کیوں ہو رہی دیر خلق پا گناہونو کبیرو کی مبتلا دی اخکار گناہونو کئی او حال دار چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی کل امتی معافا الا المجاہرین زماب طول امت معاف کی دلے شی ایت معاف کی دلو گنجائش درے مگر کم خلق چھ خکارا جہری گناہ کینے گر ایت گنجائش نشتا خکار گناہون کی خلق مبتلا دے لیکن توفیق پر اللہ نو اور کئی چھ دا گناہ پریدی ولی ابتدان دا اللہ حکم دے منو دلے زمانوں دا خبری بطوری زمان دا اصلاح خبری پدے کی بچا تنقید غرض نرے دا چا زڑا ازار اول مقصود نری دا چا خفگان مقصود نرے منگا چی کمی خبر دل تکو واللہ صرف او صرف دا اللہ رب العالمین دا رضا پا خاطر او دا خبر مسلمانان رون دا خیر خواہی پا خاطر باری ورنہ پدا خبروں کی منگتا نور سمی لاوے کی سوا دا اللہ دا رضانا مولا خصوص نرا کی بدی بانے سا ننو گوری پدی معاشرہ کی زمانگا دیرو ندا سری چی اغیب پیو گناہ کی مبتلا دی لیکن پر خودر نشی ولی نشی دانن سبا کی سوک پا سگریٹ کی مبتلا دی سگریٹ نشی پر خودلے سوک پا نسوار کی مبتلا دے نیشی پر خودلے سوک گیر خرائی او مسلسل خرائی لیکن دے تیار نہ رہی تا پر خودلے نیشی توفیق والا نور کول کی کچو کو توی چی رجدہ گناہ دا گور تمام انبیاء علیہ السلام داغی گیر بی یو نبی یو صحابی پا چیرنج سرسو نیشی ثابت والے چاہی گیر خراولی دا دے بسوئی بس اللہ توفیق را کی اللہ توفیق تعالی نظر کی وَعَلَمُوا أَنَّ اللَّهَ يَحُولُ بَيْنَ الْمَرْءِ وَقَلْبِهِ تا ابتداء دا اللہ حکم مات کو اللہ دا انسان زڑاو داغا دا نفس و دا زڑا میں اس کی فردو واقع کئی دا توفیق نہ ملاوی گی بیا پا دی خبر ازان پوئی خیز مارونو دا نن سبا پا دی احکام منو دلو کی مکوی نن سبا نن منم سبا منم نن منم سبا منم نتیجہ بے دقی چھ پری خودلے بے نشی بیا سو پا گانوں کی مبتلا رے گانے شپا و رزوری کوتوے چیار جی گانے پریدا بس اللہ توفیق را کنم ودایات تخو معلومی کی چھتا اول ندر اللہ حکم مات کرے اللہ توفیق نہ رکی بیا گرے ہم دقا شانتا ہو پاتی چوک پا صدور کی مبتلا دے حرام خوری کی چوک مبتلا دی چوک پا یو کار کے چوک پا بل کار کے اور دین خبر نرے چا اللہ منگتے ویلی وَعَلَمُوا أَنَّ اللَّهَ يَحُولُ بَيْنَ الْمَرْءِ وَقَلْبِهِ اللہ دی انسان و دا غرزن اس کی پردار تی بے توفیق دنے کئی والا نور گئی اللہ رب العالمین دی وجہ فرمائی بلایت کریمہ کی وَنُقَلِّبُ أَفْئِدَتَهُمْ وَأَفْصَارَهُمْ كَمَا لَمْ يُؤْمِنُوا بِهِ أَوَّلَ مَرَّةٍ منگ دا دی خلق زن اڑو راڑو دا دی استرگی اڑو راڑو زکا چی دیو اول کرت پر حکم بانی ایمان نیارا وڑے
د هغې د وجې نه دوی له توفیق نه ورکوم ونذرهم فی طغیانهم یعمهون الله وایي موږ یې پر سرکشۍ کې او په دې ګمراهۍ کې هم دقه شانته پرېږدو کما لم یؤمنوا به اول مره اول کرتې خبرنده منودلې بس الله یې هم دقه شانته پرېږدي کلم چې د الله خبره میلاو شي د رسول خبره میلاو شي دا پکې مې وایي چې نن او سبا د نن او د سبا د ګرنټۍ موږ سره څه لیکل نشته دی